FM الكلمة ليك. كابوتشينو الانترفيو. كابوتشينو الانترفيو. 4 على كاب اف ام. مرحبا بكم من جديد في كابوتشينو، مكملين معاكم ان شاء الله حتى العشرة. ضيفتنا اليوم في كابوتشينو هي عداءة بورتوز درابو، هي هنشوش. مرحبا بك. وبكم اكثر. Je n'ai comme quelqu'un qui n'a pas beaucoup dormi, mais alhamdoulilah, ça va. بيلوت هايلة هنشوش. صافي بليزير نكون حاضرة بحذن على خاطر انت مرأة تونسية مشرفة تونس وديما هذا الراية الوطنية. ورجعت سنة غالي تونيزي من لو 25 حتى لو 30 ماي. حبينا نحكيو معاك قبل لا كونفيرونس دو بريس اللي باش تصير نهار الخميس الجاي. تو افي كان سهل ربي. دونك صعيب انك ترجع غالي تونيزي اليوم بعد الثورة وبعد هالخوم هذا هذه الكل. والله باقي يقولوا حسن اللي يبني مش كيما يهدم ويعاود يبني. سي توجور plus difficile de repositionner un produit ou un service ou حاجة que de construire. احنا من الثورة رالي تونس ما تقامش في تونس من 2011 كان آخر رالي. أنا قعدت نجري كمان في المغرب وان بو بارتو ايور، لكن الحلم نتاعي واني نعاود نرجع رالي تونس، خاطر نحب نذكر المستمعين الكل اللي رالي تونس اكبر رالي عالميا قبل رالي باريس دكار اون تيرم دو نومبر دو كونكورون. معناها المتسابقين نتاعو وصلنا عندنا 180 دراجه ناريه و120 سياره. رالي باريس دكار صحيح اكبر واحد، لكن في الحجم نتاع المتسابقين رالي تونس كبير. معناها سي اون غروس بيرت بور لا تونيزي اللي مشى علينا من الثوره على بور دي ريزون دو سيكوريتي. انت حتى في الافيش نتاعك pour les raisons de sécurité. Tout à fait. تقول une course accessible à tous, simple et conviviale en toute sécurité. ركزت على السيكوريتي المره هذه؟ ما ركزت كان على السيكوريتي. السنه نحب نقول للناس الكل اللي رالي ماهوش باش يكون كبير برشا. ما باش نكونوا واضحين. جو نفو با لوغي لي جون. برشا عباد تقيدوا، لكن بعد لي زاتونتا دو باردو يا يو بوكو دو ديزيستمون كيما في السياحه. معناها سفيان ما نجمش قداش يا يو كوميم 50% دو ديزيستمون اللي هو شيء كبير، خاطر برشا ناس يحبوا يرجعوا لتونس. عندنا دي دون وعندنا صحراء اللي مش موجوده في المغرب. تو انا كنت يا كيلكو موا في رالي المغرب الكلها حجر وكلها كاسونت. احنا مازلنا عندنا الرمله صحيح توتافي، وعندنا الكثبان الرمليه، عندنا تراب. معناها سي سا كي بيان. دونك برشا عباد حبوا يجيو يلقاو تونس نتاعهم تقبل، لكن فوجئنا الكلنا معناها بلي زاتونتا دو باردو. دونك حبوا يزانول كومبليتمون. قلت لهم سي اون انول سيت اني رالي تونس ما عادش تقوم له قيامه. ولهذا زدت حطيت كل جرامات وطنيه والكيلوات الوطنيه اللي عندي الكل باش مع وزاره السياحه، مع وزاره الشباب والرياضه، مع وزاره خاصه الدفاع والداخليه اللي هما يعطيهم الصحه ومشكورين حطونا مروحيه على ذمتنا. سكي تري تري بيان. دونك اون افوار اون سيكوريتي اوبتيموم ان شاء الله. يا يو بوكو ديفينمون ما عطاوهمش هليكوبتر، احنا اون اون يو. انا بور موا سي تري تري امبورطون. هذه مجازفه كبيره، وان رالي تونس يقوم ان شاء الله نعاودوا نحيوا به التغطيه كيما العاده باش تعملوهم مع دي شان اوروبيان كي فا باريني قولوا خاطر هذيك زاد سوتوني ماد لا تونيزي كل وتنجم تخدم السياحه والاستثمار وكل شيء. تو تافي سفيان. اللي يهم برشا سنة وانه الاعلام التونسي باش يكون موجود بكثافه، لكن الاعلام الاجنبي كيف وخاصه اون فا جوي سور لي ريزو سوسيو. اليوم توا à l'ère du virtuel, les réseaux sociaux sont plus importants parfois que les télés. Donc si on arrive à jouer sur Facebook, Twitter وغيرهم etc. نحب نوري لتونس نجم ترجع امنه، ونجموا يجريوا فيها سيارات ودراجات ناريه en toute sécurité. اسكو ناس كيما ام 6 باغ اكزومبل ينجموا يكونوا يغطيوا ويعملوا دي فلاش كوتيديان؟ Ce qui est certain, c'est qu'il va y avoir Infosport, il va y avoir quand même des chaînes étrangères qui vont diffuser ça. M6 peut-être pas, mais Inch'Allah عام الجاي باش نعاودوا نرجعوا. M6 était le sponsor du rallye de Tunisie pendant 30 ans. نحب نذكر انت عملت حاجه باهيه سنة انه لو ان تي اللي هي باش تاخذ بريزون شارج توتال نتاع لي جورناليست. يعطيها الصحه لو ان تي تو تافي مشكوره برشا. سي عبد اللطيف حمامه تو كومبري، سي لو نوفو ديريكتور جينيرال دو لو ان تي سي اللي كان في سيبكس تو تافي. هو اوسي ناجي بن عثمان دي جي نتاعو الحق خذاو الدوسيي. ils ont compris l'importance de ce rallye parce que c'est un des baromètres de notre tourisme. معناها تحب ولا ما تحبش كي يجيو 25 جنسيه يتسابقوا في الرالي هذا كان عندنا قبل. قداش من عبد 25 جنسيه ابوبري كلها بخلاف اللي كورور هذايا قبل كنا عندنا 25 جنسيه. معناها باش نوريك الاهميه نتاع رالي
رالي تونس. السنه ماهوش باش يكون كبير برشا، نعاود نقول ما نحبش نكذب على العباد، لكن عاودنا حطينا ساقينا على ليتريي كما يقولوا، معناها نحب نعاودوا نرجعوه صغير باش يعاود يكبر عام جاي. قداش من بارتيسيبون اللي جو نو بو با فو دير على خاطر فما توا دوبي الباردو بدات تنسى شويه باردو، يا يو كيلكو انغاجمون جوسكا هير، كيلكو روتور سكي بيان. جيسبر كو سي سرا لا ميم شوز بور نوتر توريزم. يعني سما 10 15 جنسيه بريميرمون ولا peut-être 10, oui, peut-être une dizaine de nationalités, certainement, mais on va réatteindre les 25 nationalités. أنا نحب نذكر حاجة سفيان، رالي المغرب كي كنت نسابق فيه il y a quelques années كانوا 30 سيارة كهو. السنة il y a quelques mois كي كنت في رالي المغرب j'étais le seul équipage tunisien, le seul équipage maghrébin, لكن il y avait 555 concurrents. معناها عاود كبر في 3 سنين اللي تونس ما كانتش موجوده فيهم. معناها ils ont profité de cette lacune. دونك ان شاء الله نعاودوا نرجعوا رالي تونس، ان شاء الله ترجع السياحه نتاعنا كالعاده، خاطر هذا سباق فيه بعد سياحي، بعد رياضي، بعد اجتماعي، بعد مادي، معناها فما كمان مدخول، هذا عمله صعبه تدخل البلاد. معناها franchement je suis très confiante وان شاء الله ربي يوفقنا ان شاء الله. ان شاء الله. دونك ديزون اللي توا ثم اشكاليه كبيره، وانه تاع رجع، لكن ان ميم طون الالي عاود يكبر بشكل متماشي مع متطلبات المرحله. سي تري امبورطون، وثم انجاجمون على ما يبدو من السلطات خاصه الامنيه ووزاره السياحه وغيره يشوفوا. دونك حسب رايك سي ان انجو سبورتيف et un enjeu d'image زاد؟ C'est surtout un enjeu d'image beaucoup plus que sportif. انا de mon côté franchement c'est beaucoup plus un geste patriotique pour mon pays. chacun doit aider بلاده من الموقع اللي هو موجود فيه. انا اللي يهمني عاودوا قلت نوريو تونس اللي مازالت موجوده. معناها l'enjeu de l'image c'est que ce rallye se passe très très bien sans heurts ان شاء الله. معناها يصير ان شاء الله ديسي لا فوار تكون راضت وتونس كامله تكون رايده وكل شيء، وان شاء الله يفرحوا بينا كالعاده. معناها سكان الجنوب هم عايشين من السياحه الصحراويه. معناها هم كرماء بغض النظر، هم اهل الكرم واهل الجود. احسن عندنا 31 سنه راهو رالي تونس، وكلهم الحق يفرحوا بينا كي نتعداو والمطاعم تبدا مفتوحه، الاختزانه محلول. معناها خاطر الناس يكملوا الرالي يمشيو يشريوا، راهو يمشيو ساعات يفطروا في المطاعم. معناها باش تحرك البلاد الكل حتى كانوا صغير. ان شاء الله نبنيو على المستقبل. احنا لدي حاجه اساسيه بالنسبه للمشاركه التونسيه. شكون يشارك؟ والله الاكيباج. انا فرحانه اللي سنه عاودوا رجعوا سيت اكيباج. فما ان روتور دو مانيفيل، فما الناس عاودوا استرجعوا الثقه، وكلهم الناس الكل حطينا يد في اليد باش نعاودوا نوقفوا. فما سيارتي انا دونك، فما سياره سامي رصاص، فما سياره لودوفيك لولو، فما سليم كمون، فما رمزي عتب ان شاء الله، فما حازم كي ان جون سي لا بروميير فوا كي بارتيسيب، il est producteur، عمره ما شارك بالكل. معناها جديد مازال نافح. on est quand même 7 voitures tunisiennes, c'est très très bien. C'est très très bien. Je pense que ça va faire bouger les choses. Ou les motos, ça m'a tourné. Ça m'a tourné. Ça fait Nice Nebli déjà. Ou femme 3 revenants. Ce sont des étrangers mais qui vivent en Tunisie, que je considère comme des Tunisiens, parce que nous on est une terre d'accueil. On a Sofiane ou les second fi bled, donc je pense qu'il y a un regain d'intérêt pour ce rallye et il faut que ça se passe bien. Il faut que le parcours peut avoir une idée. السنة ماهوش طويل برشا كما قلت لك، ولعبنا sur le phénomène de boucle pour 2 raisons. أولا pour des raisons quand même de sécurité et pour remettre les pieds à l'étrier. Donc voilà ce qui va arriver. Donc lundi il va y avoir les vérifications techniques et administratives. Lundi 25 mai. في 12 كل شيء باش يصير ما بين 12 قصر غيلان والاريفي في توزر. Donc on a choisi معناها des zones qui sont معناها des terrains de jeu favorables comme on dit. Il n'y aura pas de bivouac, c'est la nouveauté. On va jouer le côté hôtelier, ne serait-ce que pour aider nos infrastructures hôtelières خاصة. ثانيا أنا غرت برشا من المغرب، ما نكذبش عليك، على خاطر ما عندناش بيفواك في المغرب، لا عندنا لا تيندا لا حد شيء، الكلهم ينزلونا في نزل، ولهذا قلت علاش هما وإحنا لا. Et comme je suis devenue non seulement pilote mais je suis la correspondante des organisateurs NPO Events, donc معناها قلت لهم أنا نحبكم سنة معناها نهبطوهم في نزل باش أموا شوية راحة ونعملوه منه توريستيك ومنه سبورتيف، أما الأكثر باش يكون توريستيك plutôt que sportif. Donc lundi donc il va y avoir les vérifications techniques et administratives. بعد mardi عندنا la première étape تمرزت 12. mercredi لا تمرزت donc تمشيو شوية على الجنوب الشرقي. Exactement.
ومن بعد باش نعملوا دونك ميركودي دونك تمازلت ديجون قريبه معناها المطمطه. Tout à fait, tout à fait. C'est montagneuse. Exactement. Avec des panoramas. On a des vues magnifiques. اللي ما يعرفش بلادنا il ne connaît rien. أنا نقول لهم قد ما سافرت c'est magnifique سفيان. عندنا des canyons, عندنا des dunes comme nulle part ailleurs. C'est un pays de prophètes يعني كي تشوف جهة قرميسة وغيره تشوف Exactement, تعرف قرميسة. C'est magnifique قرميسة. بلاش نزك معنا جي معنا إن شاء الله إن شاء الله. أما أنا جو مسوفيان مشيت مرة غاديك وعملت un reportage على الكسور قلت دو سكسور 40 سيكل فو كونتمبل وحاجه خارقه العاده وتفهم على السينياست يجيو ويخدموا غاديك حتى لي فيلم اللي تكلف لهم 100 الملايين يلقاوها دون لا لوميير ناتوريل غاديك تشوف غرمسه وتشوف شنو تطوين تشوف الجود السبعه غرمسه سي مانيفيك سي دي بيزاج وي سي فابولو سي بيان دالي جوستومون وتعرفوا بها هذيك تمازلت اللي هي مش تمغزه سلوزي دو مونتاج قفصه وتوزن وتمازلت اللي كي تخرجوا ماتماتيك تلقاها كيلكو زونكابلور اكزاكتومون حاجه خارقه العاده دونك باش تعملوا 12 تمازلت donc on va faire 12 donc Tamerzet 12 donc pour la première étape. Mercredi ça va être la deuxième étape 12-12 donc quand on dit 12-12 c'est une boucle et on revient à 12. Bon ce qui est bien c'est que l'assistance تبدا مرتاحه ما يتحركوش من فرد بلاصه يستناونا pour refixer les voitures au cas où. Jeudi عندنا قصر غيلان 12 انا قصر غيلان pour moi c'est le plus bel endroit en Tunisie. Exactement. C'est un paradis. Rien que de voir la palmeraie avec la petite piscine naturelle et le bibène avec ses petites dunettes autour. Franchement quand je suis là-bas je suis bien je respire. C'était l'une des limites de l'Empire romain اللي مس رومان كان غاديك في قصر غيلان اللي يروحوا يسجنوا وفيه ناس اهالي يعيشوا غاديك وفيه مدارس وفيه كل شيء. الناس ما يعرفوش بلاصه خارقه العاده قصر غيلان. قصر غيلان يفو عليه اللي ما يعرفوش الكل يسمعوا فينا مشيوا لقصر غيلان تجي توصيف حاجه برك. باغ كونتر جيتي تري ديسو مشيت il y a un mois et j'ai vu بني ما فهمتش البيتون اش يعمل في قصر غيلان ما نعرفش ماهيش بلاد نتاع بيتون بالكل. يلزم التامبر اركيتكتورال ويحترموه هذيك بيان سور. انا je suis pour l'environnement même si je fais un sport comme on dit polluant mais c'est pas vrai. Mais franchement معناها قصر غيلان a un cachet comme je n'ai vu ni à Dubaï ni au Maroc ni en Mauritanie. J'en ai fait des Dakar, j'en ai fait des Dubaï et des Maroc mais قصر غيلان reste قصر غيلان franchement. Donc pour ceux qui ne connaissent pas لفته صغيره المنطقه الهائله اللي هي قصر غيلان. Donc هذه donc c'était l'étape du jeudi. Vendredi عندنا une autre boucle في 12 donc autour de 12. Samedi عندنا زرسين ستار وورز نحبوا ولا ما نحبوش. Exactement Star Wars هذه c'est une des étapes qu'on aime beaucoup, c'est une des arrivées qu'on aime beaucoup et ça permet surtout الاهالي توزر ونفطه وكل باش يجيو يتفرجوا على l'arrivée les sponsors كيف ماك تعرف c'est un rallye où on a besoin quand même de sponsors, on a besoin de gens qui viennent nous voir donc ان شاء الله في Star Wars نعطيوكم rendez-vous نهار السبت pour l'arrivée de ce petit rallye qui va pas être grand mais qui redeviendra grand inchallah par l'effort de tous خاصة des médias. Donc les grands sponsors عندكم في تونس شركات وطنيه؟ شركات وطنيه؟ انا نتعامل مع الشركات الوطنيه كو سوا في الهاتف الجوال ولا في الوقود. On peut les citer à خاطر j'ai toujours Agile que je remercie énormément depuis l'époque de Si Sharfeddine Gallouz qui était le PDG d'Agile. Ça fait 20 ans. Moi j'ai commencé avec eux il y a 20 ans déjà. Il a beaucoup encouragé les sports mécaniques et il continue chaque fois que je pars même si c'est des petits montants ils sont là et ça c'est magnifique. Franchement, ils sont toujours là. Tunisie Télécom, c'est mon sponsor de toujours. Je vous remercie de me permettre de les citer. Je suis très contente d'avoir Tunisie Télécom, c'est notre société nationale et je lui suis fidèle. l'ONTT إن شاء الله باش تكون موجودة كيف. J'attends déjà j'ai obtenu pour le rallye la prise en charge totale des journalistes, leur hébergement et leur transport. J'espère qu'ils vont m'aider aussi parce que j'ai refait toute ma voiture, je suis un peu embêtée. J'ai l'ATB aussi يعطي الصحة سي فريد بن تنفوس والl'équipe نتاعو سونيا وكل شيء كلهم حق ils sont toujours partants ماك تعرف tous les événements sportifs وكل l'ATB est toujours présente. J'ai Carrefour وما أدراك ما Carrefour qui a sponsorisé entre autres Njeber aussi donc c'est bien et Nabil Cheibi fait partie des gens qui encouragent les sportifs. Certainement et puis j'ai Simon Irbolt avec Carrera aussi pour ne pas changer. Bon je suis arrivée à avoir des petites aides par-ci par-là. كملوا نحكيو معاك بعد البوب سفيان بعد البوب اكزاكتومون بعد البوب نكملوا الحديث. كابوتشينو
كابوتشينو. مرحبا بكم من جديد في كابوتشينو. مكملين معاكم حتى العشرة. ضيفتنا في الانترفيو هند شاوش نحكيو على غالي تونيزي دو 25 au 30 ماي 2015. دونك رجعناه بعد 4 سنين من الغياب. هذا هو غالي تونيزي. نذكر كونفيرونس دو بريس نهار الخميس الجاي. هند شاوش اليوم وقت اللي نحكيو على غالي تونيزي وعطيتنا قبيليك الباركور كيفاش باش يكون. اللي سائل ان يسال اليوم علاش ما فماش دي بيلوت فام؟ وينهم لي بيلوت فام؟ غير هند شاوش. غير هند شاوش. شفنا تفكروا قبل كان فما غالي بابيون. يا حسره. ما حبوا يهزوا نساء معاهم فيها. mais papillon, c'est des petits rallyes touristiques, ça c'est un vrai rallye. معناها شو papillon les rallyes توا اللي نعملهم ساعات انا في المغرب juste pour connaître le pays. C'est pas des vrais rallyes اللي صايرين توا ليسا وبابيون كل c'est des petits trucs de tourisme اللي كهرباء عاديه ما تلبسش الكاسك ما عندكش كرونو وكل شيء. لا ما الرالي نتاعنا واعر ونتفكر واحد مره كنا معناها حكايه فرغه ساعات تلقى الكال في الصحراء. بيس دو 1 اورو بارفوا معناها يفو با جوريت صغيره توقفوا. اكزاكتومون. انا نحب نذكر حاجه اللي هي الرالي هذيا كان كوب دو موند. السنه ماهوش باش يكون كوب دو موند على خاطر قلت رجعناه بالدزان سورتو ابري ليستوار دو باردو. دونك cette année il sera pas FIA donc Fédération Internationale Automobile mais l'année prochaine ان شاء الله باش يرجع. فينهم نساء والله عندي 8 سنين رجعت وحدي. À un certain moment, j'ai bataillé pour qu'il y ait d'autres femmes. Il y en a eu 2 qui n'ont pas fait long feu, malheureusement. Elles sont parties depuis 8 ans, toutes les 2. Oui. Donc là, à l'international, déjà, on est 5 femmes à Cahao. Et il y a une seule arabe et tunisienne, c'est moi. Déjà à l'international. Donc, il faut que je me maintienne, au moins, ne serait-ce que pour mon pays, ne serait-ce que pour la gente féminine. أنا نتذكر هنشاوش تعرف مرة هنا أول انترفيو عملناه ولا في كاب هنا دوب محلنا وهي 10 جور واللي حلينا وعينيها دمعت بعد حدثت العلم. تذكر وقت العلم تاع العلم قالت لي انا حسن تو با ايدي وقت اللي نطلع العلم ونبدا نمشي في هي سي غروند باتونت اكزاكتومون سي اون بورتوز دو درابو. التوا انا من الناس سمح لي ولا جو سي انكور ايمو. التوا كي نهز العلم تونس خاصه في اريفي والا نغني النشيد الوطني لليوم نبكي. Je l'ai chanté des centaines de fois, mais j'ai cette passion au fond de moi et ce patriotisme اللي يخليني ما يسالش avec des petits moyens. ما يسالش يقولوا لي كهربتك كركاره يا خويا ما عنديش كهرباء ب 1 million d'euros انا mais j'arrive je fais des résultats. في المغرب Sofiane je suis partie, j'étais la seule femme, j'étais le seul équipage maghrébin. Au Maroc, ils n'avaient même pas de concurrents. J'ai eu quand même mon trophée maghrébin, j'ai eu mon trophée féminin, j'ai eu tout ça. C'est bien pour la Tunisie, c'est bien pour la femme tunisienne. حنوري اللي احنا مازلنا موجودين باقي موجودين. وثقافه الرالي لازم ترجع في بلاد كيما تونس. يا دي رالي دوبي لو ديبي دو 20 سيكل حتى القدام نشوف حاجات كيما هكا. وكما قلت عندنا صحراء جميله ياسر بخلاف منطقه الجنوب الشرقي والكسور وغيره اللي هي تبدا من ليبيا من كسر نالوت تمشي حتى الولدات. يا اوسي العرق الشرقي الكبير لو غران تير اورينتال لي غران دون معناها حاجه جميله الانسان يمشي لها. انا مشيت للمخلوقه مشيت دبش مشيت للشوشه مشيت لبلايص معناها حاجه ما تصورلهاش في بالك. شو دو تري بو فاسينون ان بيي دو ريف معناها ريالمون اللي يمشي غاديك اللي كومبليتمون pris par un amour profond, le Sahara ou les Sahara et puis bien sûr des actions comme ça promeut كما تقول l'image de la Tunisie تونس وصلت تتقدم et بعد ثم des retours اكيد جدا الرسول يجي نقلب avant tout بعد يجي انفستيسمون ويجي سياح ويجي مشاريع وتجي مشاريع تعرف حاجات كما هكا فيها une polysémie affective كبيره. دونك احنا on ne peut que te soutenir نقولوا لك احنا معك عندك le sponsor du cœur. نشكر معاك انت باتونت امراه تونسيه حره من نساء توانسه الحقيقيين اللي عندهم حضور ومسلة رغم الداء والعداء باش تكمل. سي با ايفيدون سي با ايفيدون. سنه واحد اخر لو قال لا ايا نسكروا ونحطوا لك ليش والباياسون تقول نعاودوا ناخذوا بالطريقه هذه وان شاء الله بيان سور الاعلام التونسي يكون في الموعد معاك ونساندوك الناس الكل. انا فما حاجه سفيان عجبتني برشا توا في البياج وانا جايتكم في حمامات في مورنيغ خلصت قال لي مدام بربي وقتها الرالي قلت له ان شاء الله الجمعه الجايه يا اخي قال لي ربي معاكم وربي معاك انت بالذات يا هند راك شرفت تونس. Ça m'a fait frissonner, franchement. J'ai besoin de sentir que le pays est avec nous. Et avec cette opération qui est sportive, touristique, لو بي لازم يعاود كل شيء كوميونيكاسيون صحيت كلنا لازمنا نحطوا يد في اليد الاعلاميين الرياضيين وزاره الشباب والرياضه خاصه اللي ما زلت ماهيش معناها ماهيش تدز بالكدا ان شاء الله تزيد تدز اكثر وزاره السياحه كلهم الداخليه الامن الكل كان نجحنا لوبيراسيون هذيا انا جو فو غارونتي كو لي زاني افونير باش يعاودوا يرجعوا لي غيدور يعاودوا يرجعوا لي غالي اش معناها مدخول معناها عمله صعبه معناها الوتله يعاودوا يحلوا معناها المطاعم يعاودوا يحلوا والصحراء نتاع
نتاعنا تعاود توري اللي هي امنه وهذاك شنو نحبوا لبلادنا. Donc on doit réussir cette opération quel que soit X. Inch'Allah, donc c'est une obligation de résultat. Toi, c'est cool. وهذا سا ميساج فور ينجم يكون سفيان البر على الاقل بور لو توريزم تونيزيان. تعرف لي زوروبيان حبوا ياسر زاد هذوما لي سبور ميكانيك اون جينيرال باش يخفون دو بيزاج سونتويو كيما اللي عندنا احنا. معناها عندنا الصحراء التونسيه كمان صحراء وبلاك سونتويو. وعندنا حاجه اخرى سفيان مهمه برشا نعاود نقولها اللي احنا بارابور à la France par exemple qui est le pays avec lequel on a le plus de connexion. On a un problème de proximité. اللي يمشي لمارسيليا يلقى ولا في نيس نجم ياخذ بابور يجينا لتونس. المغرب لازمنا ناخذوا زوز بابورات راهم ما عادش كان في بالكم باش نمشيو لبرشلونه طنجه انك تمشي راي المغرب رحله ابن بطوطه. معناها عندنا لا بروكسيميتي عندنا لو شانج لورو بارابور ا نوتر دوفي معناها بارابور نوتر دينار. دونك اللي باش يجي من الفرنسيس باش يعمل ريد في الصحراء باش يبدا رابح مش كيما المغرب خاطر غاديك بحال كومون دي لورو كوم لو ديرام. فهمت معناها on a beaucoup et en plus on a un beau pays et on a des gens accueillants. Donc les gens نقعدوا accueillants, les gens تقعد باقي nos frontières ouvertes à ces raideurs et à ces gens qui veulent venir découvrir notre désert. Et surtout عندنا هنشاوش une très belle dame, une grande dame, une battante. وإن شاء الله تربح وإن شاء الله تونس تربح معاك bien sûr. Le gain c'est un gain d'image كما قلت هذاك أهم حاجة. فورزا هنشاوش وإن شاء الله ينجح لهذا ونقف مع الناس الكل وتكون تغطية عالمية باهية. السبونسور اللي ينجم يعاون faut pas dire هنشاوش là nous sommes des amis de vieux amis. عاونوا parce que فليس مع فليس يعملوا كدايس. Merci beaucoup. Bien dit Sofiane, bien dit Hassan, merci beaucoup. Merci beaucoup. En tout cas, je peux vous dire que ça a commencé avec Cap FM, donc bon vent, bon cap. J'espère que je vais garder le bon cap. انا نشكرك على خاطر جيتنا قبل توت لي راديو الاخرين وعطيتنا ليكسكلوزيفيتي. ميرسي بوكو. احنا سبونسور نتاعك سمح حتى مشكل احنا سبونسور دو كور. Et Dieu se sait que je vais continuer mon rodage maintenant, donc j'ai fait une escale chez Cap FM qui est une radio du cœur aussi. L'escale cœur. Et puis avec de beaux hommes aussi souriants comme vous, on peut se sentir bien ici. Exactement. احنا نبعث لكم الموجات الايجابيه. ونعمل لكم bien sûr des flashs. Certainement, enfin شكون حد من كاب pour la couverture exactement. Donc نشكرك برشا هنشاوش. Merci beaucoup. Donc نذكروا du 25 au 30 mai 2015 ان شاء الله باش تكون غالي دو تونيزي ونذكروا لا كونفيرونس دو بريس نهار الخميس الجاي باش تعطي فيها اكثر تفاصيل اكثر ما عطيتها. اللي يحب الحياه يحب la Tunisie parce que ce sera un témoignage de la vitalité de la Tunisie. Exactement. Voilà. Merci beaucoup. Merci. Et un dernier mot qui n'a rien à voir avec le rallye. Je donne rendez-vous à tout le monde ce dimanche pour Vélo pour tous. Parce que je ne suis pas que dans les autos, mais je suis dans les vélos. Je suis marraine de l'événement. C'est très bien. Voilà. Vélo pour tous. Donc ça va démarrer نهار الأحد هذايا 8 متاع الصباح في البحيرة. اللي عنده بسكليت يحب يجي بسكل كيما عملنا في فولي دو لاك dimanche dernier. المرة هذيا c'est surtout une action sportive, sociale et caritative. نحاولوا نلموا في 1001 شيز رولانت. لمينا ديجا برشا وان شاء الله اللي يحب يجي يشيخ يجيب بسكليت ويجي 8 متاع الصباح في البحيره pour les 25 km ولا 13 km de balade pour vélo pour tous. Vélo pour tous. ان شاء الله باسكو هذاك هذا هي اللي ياسر فوالا شوف دي باس دو فيلو بارتو. احنا نرجعوا بسكليت. نرجعوا الثقافه ونرجعوا نبسكلوا. انا قلت لهم جو لوري بروبوزي كيك شوز قلت لهم ان شاء الله السنه زاد نوصلوا نعملوا une course de pour les handicapés. خاطر c'est bien qu'on leur donne des chaises roulantes mais qu'on leur donne aussi la possibilité de faire la compétition entre eux pour qu'ils se sentent vraiment des gens à part entière. Deuxièmement, c'est une manière de montrer que on a des gens qui ont des vélos qui veulent profiter. Et pourquoi pas une fois par mois route de Tunis, pollution free comme on dit, cyclable comme en France. Et puis pas de moto, pas d'auto. اللي بسكلوا اللي مش على ساقيش قولكم. هي c'est une très bonne initiative. ان شاء الله نفذوها نهار من نهارات خاطر هذا مهم ياسر. انا باش نحطك من توا في المود نتاع الرالي باش نسمعك يا زين الصحراء وبهجتها. يعيشك. ميرسي هند. بون فون. كاب اف ام الكلمة ليك.